کمو دلیل سر پر نکڑی دو بندیان بننو کہ ہر میدان کی مزیر نکڑی خلف یار ان اللہ یسمع من یشاء و من تبی مسلم من فی القبور پدی کی دیوی چ جوان دے چ دے بید مشیت نہ ناوری بید مشیت اللہ نہ ناوری نو مڑے بسنگ واوری حضرت جی جوان دی کی اللہ تعالی د سما صلاحیت اخو دل دے او کو جوان دی کی د سما صلاحیت شت دے نا وزر تز ثابتو میں انشاء اللہ بل ان تسمع جوان دی جوان دو کی دا اوری اوری دو صلاحیت دے اوری دی وجن مشیت د اللہ تبی ضرور نشتر ان للہ و ان الیہ راجعون کفر کلمہ ویلا و ما تشاؤون الا اللہ تاسو ارادم نشی کولای اور دل غلری خبر ادا یعنی بغیر د مشیت د الله نه ژوند دی په نسبت دی اور سر پنځ پیرانو اول عقیده دنیا ته خیر شو دنیا بغوری پتا بل لعنت لګی ستاره دی خبر جگہ مردو کو خطاب کیا بہت جگہ مردو کو خطاب کیا و اس کی حقیقت یہ ہے کہ مردے کی روح سنتے ہیں اور قبر میں پڑا ہوا دل وہ نہیں سنتے مردے کی روح سنتے جسد نہیں نو الک دا روح پالای لین کی یا پاسی جین کی نو دلری نه دوری دو خدای قیل شو کنا د قبر فاتو ولال وہ السلام علیکم ستان غٹ مشرک سارا پتے مطابق نشترے نن انشاءاللہ ردی مناظرین پس بس حقیقت پر خلق باندې اختیار قسم دے رخ پلی عقیدے تے پتہ بریز دا سو ویب سو کو سما قائل